اللہ کرے کہیں دے حصے رات نہ کالی آوے، ہر کوئی اپݨے حصے سویں ݙیوے ٻالی آوے۔ ایویں لڳے بس میں عامر کھلدا ٻیٹھا ہوواں، ایویں لڳے بس میں عامر کھلدا ٻیٹھا ہوواں، اینجھا فوٹو چھک جو چہرہ مونجھ توں خالی آوے۔ سلامت رہو، سلامت جیو بس، بہت شکریہ۔ ایویں لڳے بس میں عامر کھلدا ٻیٹھا ہوواں، اینجھا فوٹو چھک جو چہرہ مونجھ توں خالی آوے۔ کتلا کوڑ کٹیندے روز بزاریں وچ، ساݙے شعر مندھیج ویندن اخباریں وچ۔ کتلا کوڑ کٹیندے روز بزاریں وچ، ساݙے شعر مندھیج ویندن اخباریں وچ۔ بھانویں لکھ ہن ساݙے کیتے ککھ دے نئیں، ساݙا ہک وی تارا کائنی تاریں وچ۔ بھانویں لکھ ہن ساݙے کیتے ککھ دے نئیں، ساݙا ہک وی تارا کائنی تاریں وچ۔